Bon, au final, quand on a une autre question aussi, enfin une question, beaucoup plus le problème qui se pose. هو اليوم نتكلموا اوكي d'accord, il faut aller voter, massivement même, mais le grand dilemme هو على تفوتي. على من رايحين نصوتوا. الأحزاب الحالية اللي رانا نشوف فيها احزاب هادي تاع لي ديسكور هادو ايموتيف اللي مازالها تلعب على الباثوس مازال واحد يغني بالاسلام واحد يغني لي بالثوره واحد يغني لي بالامازيغيه واحد يغني لي بالوحده وتهديدات الخارجيه هذا في خطابات عاطفيه اللي لا علاقه لها بالواقع لا علاقه لها بالواقع اللي يعيشه الشباب الجزائري الناس زواوله الى اخره دونك كونكريتمون واش رايحين تمدوا لهاد البلاد باش ابارامون باسكو ولات الاحزاب هذه تاع الخطابات العاطفيه هذه ومن بعد غدو يولي يجي يدير لينا في البرلمان يجي حاكم لي كرسي في البرلمان ويدير لي في تعبير شفهي تاع سنه تروح تجيب ميم كاما نيليف تاع سنه رابعه من البريمير تروح تجيبو يدير لك لي ميم ديسكور بسم الله الرحمن الرحيم واننا وباسم الشعب الجزائري نطالب وكذا واحد الهضرات هكذا تشوفهم تسمعهم عند في النواب ناس تشوف لي ميسيون بارلمونتير ناس كيفاش تخدم ناس ديكورتيك لا لوا ناس تسمع كي يجيوها لي كوري تاع الغاشي ولا الشكايات ولا كذا elle cherche les failles le parlement lui-même il est organisé avec des missions pour gérer un problème quelconque وحده tu تشوف les vrais députés تشوف سي تروح il y a internet il y a tout الحمد لله كاين انترنت اليوم ما بقاتش tu fais un rapport d'un parlementaire sur ce qui est telle ou telle chose, des vraies études de cas, études de loi, études alors ويجي يقدم مشروع ويجي احنا تسيبوه يجي عنده هذيك لي كيلكو مينوت يجي يعطيو له 2 مينوت يتقعدوا بينا ويدير لك تعبير شفهي تاع 10 اسطر والله العظيم تقول راك في البريمير تسمع له يهضر وإننا وإن الشعب ولا هذا الشعب الذي ناضل وهذا الشعب العظيم الذي هذا ودوك الهضرات سي لو ميم ديسكور لو بير دون تو سا البروبليم سي سي نفس الخطاب اللي تصيبو يعني سي اون ديري يروح لهذوك الخلاصات تاع كتاب التاريخ تاع يكري ويرفد من ثم كوبي كولي ويجي يعاودهم لك نو Non, il faut des vrais députés, des compétences, si, donc la plupart des députés, on adore la France, on a la France, je suis là, donc, mais qui trouve les députés français, la plupart c'est des avocats. La plupart c'est des avocats, certains sont des enseignants, d'autres, non, نتا تجيب لي انا واحد ما على باليش وين كان مو فاهم فيها il sait à peine lire son nom et prénom ويجي واحد تسنى منو يدير لك فريمون ان بروجي دو لوا وحاجه ومن باش يحل مشاكل والله c'est ça le problème qui se pose donc l'appel est lancé beaucoup plus aux partis politiques les partis politiques actuels je lance un appel à tous les partis politiques il faut arrêter avec cette non seulement que eux-mêmes, les partis eux-mêmes ne sont pas démocratiques. Je vois, عندنا أحزاب القيادات تاعها عمرها ما تبدلت. الأمر الثاني خطابات شعبوية بوبوليست ديسكور يلعبوا على لي فيبر هذوك على ايموسيونيل واحد يجي يقول لي انا ويش تحالف انا 3 بارتي داروا اليوم تحالف الأحزاب الإسلامية اللي دارت تحالف كي واش لا إله إلا الله محمد رسول الله واش فاش تحالفتو سي كوا تحالفتو على ماش باسكو vous êtes islamiste ou islamiste ça veut dire quoi حزب إسلامي معناته واش احنا الإسلام راهو في الدستور tu n'as pas besoin de dire que je suis islamiste l'islam دين دولة في الدستور
Donc, qu'est-ce que tu vas apporter de nouveau? Qu'est-ce qui cloche في قضية الإسلام؟ الإسلام في الجزائر راه مشكل تاعك. واش راح تزيدنا يعني؟ واش راح دير فيه؟ تعاود تروح تشوف لو كود دو لا فامي، تعاود تشوفو مدرب جديد، تعاود ترجع ما باليش انا، هذا الشيء اللي ماناش فاهمينه حنا. هذا حوايج كونكري. الإصلاحات الإدارية اللي راح ديرها كومون واش راح دير اكزاكتومون كوم ريفورم ادمينستراتيف، لي ريفورم de la justice au niveau du contrôle de الرقابة والتسيير، في امور الازمات هذه، ازمه سكن، ازمه انا دوبوي جي با بليزيور فوا سويفي les députés ماشي باسكو راني اونتي اسلاميست والله نفتح النار في الاسلاميست يكريتيكي لو فين، je critique tous les partis sans exception. J'essaye de rester le plus objectif possible, mais je me rappelle très bien des discours les députés. ديالنا كنا au lieu للناس تباطي على الشفافية، au lieu de lutter, de s'opposer au gouvernement, de réclamer plus de transparence في الميزانية وفي la gestion هذاك، كيسي au lieu de proposer des lois، واش كانوا يجوزوا وقتهم في البرلمان يديروا لنا في الديسكور موراليزاتور، او ان الشارع اصبح يعمو بالزنا والفاحشه، تو سكيزون. راني قالت لي ديبوتي بوليتيك تخط عنده مسؤوليه قد ما على باليش واش سون بروبليم جاه في كيلكو كوبل دون ان جاردان بوبليك، يا روح تلعب على روحك، فيق مع روحك ويرجعها لك، والزنا وقوات الزنا وكذا، والزنا والفاحشه عمت في الشعب واصبحنا كذا ولستو ديري كيفاش. ومن بعد اوتوماتيكمون لو غوفرنمون يريبون، من بعد دو طون زون طون تشوف لا بوليس هكذا بون جاتهم تعليمه من الوزاره، خرجوا تراكي لي جون. يا دي بروبليم سيرت، كاين دي بروبليم تاع دي كاباري فتحوهم لي انا اون بلان سيتي ريزيدونسيال في وسط الناس اكسيتيرا. سا سي وي سي دي بروبليم كي فو ريغلي، مي كي فو ريغلي هذه ما كان حتى دوله في العالم والله ملي حتى تكون دوله تاع بليس يحط لك كباري اون فاس للناس، اون فاس دي سيتي ريزيدونسيال، دي ديسكوتيك والله. سا سي ان بروبليم اوسي او نيفو لوكال، كي هادو اللي يمدوا دي بيرمي دو même les chambres de commerce اللي يمدوا les registres de commerce ou اللي يمد لك ان بيرمي دو كونستروير تاع جو سي با كوا، انا داير برك طيش برك كيما جات. سي سا البروبليم، سي faut arrêter non, il faut voir comment résoudre ces problèmes d'une manière بفضل أجهزة الدولة وأطار. دونك يعني الشيء اللي حاب نقولو، إذا كنا نزيدو نصيبو رواحنا بان بارلمون تاع دي ديبوتي تاع تعبير شفهي وخطاب والخطابات الأخلاقية، ça sert à rien, ça mène à rien. C'est la question que je me pose, c'est un vrai dilemme. Donc je lance un appel aux partis politiques et s'il dit on a des vrais programmes, qu'est-ce que vous allez faire concrètement mais تبقاوناش في الخطابات هذه باقيين ياكلوا في بعضهم non non. Donc voilà, en gros, s'ils veulent vraiment, là, il faut vraiment qu'on se mobilise pour aller voter, mais maintenant, il reste quand même un sérieux problème, c'est celui pour qui voter. Pour qui voter, on a des listes. Bon, c'est des législatifs au niveau local, dans chaque région, chaque wilaya, chaque local, voilà, avec une liste, de tous les travailleurs à la cible des personnes, non, ça. La cible des personnes, ça marche pas, oui. قداش نقول لك لي فعلا مليح وبيان لي غندي والله حباس والله النهضه والله لويزا حنون. Parce que, par exemple, là, je me rappelle du typo, que je ne citerai pas la région, ni l'endroit, ni le député en question.
Louisa Hanoun, elle avait à l'époque, elle me plaisait énormément, elle avait des positions vraiment extrêmement courageuses. Euh, euh, elle était au cœur du débat, au cœur des soucis en quelque sorte du peuple. Elle était sollicitée par les gens parce que c'était la seule aussi qui vraiment et Annie Kent, qui menait un, une vraie, on va dire, qui représentait le seul mouvement d'opposition, hein, on va dire, à une certaine époque. L'époque, c'est que ça soit à Zarouel, ou au début d'arriver à Bouteflika. Donc, mais le député Taha, ou certains d'autres députés fait c'était c'est comment on les qualifie. Donc, donc des fois, déjà, il y a non seulement qu'il y a le problème des personnes, la sélection, le choix des personnes, mais aussi le parti, faut faire un marou. Le parti politique en question, dorénavant, faut qu'il nous présente des solutions concrètes. Comment relancer l'économie. Quel je parle là, اليوم احنا في بلادنا الله ما على بالنا اسكو هادي بارتي اسكو راهم سوسياليست اسكو راهم كابيتاليست اسكو سي دي ما باليش انا اسكو راهو نيو ليبرال اسكو راهو كومونيست اسكو راهو او ميم اسلاميست يالور واش راح تقولي لو كاين كاب ميم اسلاميست الاسلاميزم سي الدين تاعنا ما عندوش حنا صبغه راسماليه ولا اشتراكيه تحطوا في الراسماليه وفي الراسماليه تحطوا في الاشتراكيه لي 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 زاميريكان يقول لك انت حر عندك راس مالك ومن بعد لو ريست تروح تبرع وحدك فير دي دون اكسيتيرا دي فوندا ولا كري دي فونداسيون دونك ينطبق هذا ثانيك بالنسبه للزكاه حنا ثاني تبقى مع الاخر عندك راس مالك تقدر تروح والزكاه نتاعك تمدها بينك وبين مولاك كونك دونك وكذلك الاشتراكيه ثاني كيف الاشتراكيه ثاني كيف انا بوز دي جون كاينين دي زامبو اللي يخرجوا الاسلام ثاني يمشي ما كانش ما تقدرش تحط الاسلام تحطه في معقل سواء اشتراكيه ولا راسماليه تبديش انا نقول لي الاسلام الاسلام حط وخلاص نو واش من بوليتيكمون كومون تو فا كيفاش راح دير انت au niveau international مع التعاملات الاقتصاديه ديما وتقولي ليش لما في الربا وكذا وتجبد لي قال لا شونسون تاع الربا ولي بونك انترناسيونال كيفاش تعمل معاهم البترول تاعك تاع من تبيعو ماكش انت اللي تصرف في الربا ولا ماكش انت اللي تصرف في الكور تاع لاموني ماكش انت اللي تصرف في الكاك 40 دونك واش راح تجي تدوخني انا تقول لي ربا حنا ما ناكلوش الربا سي كلير كشعب au niveau individuel bien sûr je parle بزاف اللي même les intérêts تاع les banques ما يديهمش mais à haut niveau tu n'es pas seul dans le monde et tu dépends des autres et tu es dans un système tu fais partie dans un système dans un système dominant globalisant où tu ne peux pas échapper tu ne peux pas vivre وحدك donc c'est il y a rien subhanallah les réformes تاع les banques كيف مزيان الناس كل بلي كارت مانيتيك تروح تقضي شغلها حنا مازلنا في ما باليش انا تروح تبقى سالت الناس دي روتريتي يروحو يجيبوا لي صالير تاعهم لابوست نهار تلقاهم 3 جور 3 في لي فان دو موا 4 5 جور وهما مديرين لاشين يسناو فيرا ولا مازال Et faut arrêter avec ces conneries. J'espère que les partis, de toute façon, voilà, je sais pas, il me reste pas beaucoup de temps. J'espère que les partis politiques, elle va prendre les choses au sérieux et présenter des vrais programmes où بركونا من هذا الكلام العاطفي والخطابات هذه تاع شعبويه même pas je sais même pas comment la qualifier. Allez, assalamu alaikum.